الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين۔ نبی اعظم تے صلوات۔ اللهم صل على محمد وآل۔ هنيئا العبد المؤيد الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجد أبا القاسم محمد۔ صل على محمد وآل۔ أما بعد، فقال رسول الله صلى الله عليه وآله وسلم: زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب۔ صلوات۔ اللهم صل على محمد وآل۔ امید کل عاشورہ دا ݙینہہ ہوسی، تاکہ میݙا جی چاہندا ہے کہ معصوم دیاں زبانیں انہاں محافل دی عظمت، فضیلت، کل کوئی ہر بندہ جلوساں، جمعے جیسی نماز دے وچ انہاں مجالس دے لوک کم نظر آسن، لیکن ماتم کرݨ دے زیادہ ہے۔ کل کہیں پڑھݨ والے دی ضرورت نہیں، ہر جوان جوان کوں ݙیکھ کے نہیں، علی اکبر دی جوانی تے رو سڳدا۔ کل ہر بندہ کہیں ماں دی گود وچ دودھ پیندے ٻچے کوں ݙیکھ کے نہیں، حسین مولا دے 6 مہینیاں دے صغیر، معصوماں دے ویر علی اصغر کوں رو سڳدا۔ اگر کہیں کوں اللہ بیٹے نصیب فرمائے تے عمر 13 سال ہے، اڄاں مس نہیں لتھی، لیکن بابے تے اماں دے سامݨے جو آباد ہے، جوان نظر آندا ہے۔ کل ہر بندہ حسن دے یتیم امیر قاسم کوں رو سڳدا ہے۔ یاد رکھے، کل جݙے عاشورہ دا سورج طلوع کرے نا، توں اپݨی ماں کوں ݙیکھ کے رو سڳدا ہے جو ایندے سر تے چادر موجود ہے، لیکن عون محمد دی ماں دی چادر رہݨ ہے۔ اے انسان سب ماتم کر سڳدا ہے، زندگی دا پتہ نہیں۔ کلہیں ݙیکھ گھنو نا، بھرا ہووی 32 سالاں دا، 40 سالاں دا، حسین دی غربت کوں یاد کر کے رو سڳدا ہے۔ ہوں 57 سال دے بھرا دا، ہیں، کیسا ویلا ہوسی جݙاں 32 سال دے بھرا کڑیل جوان دی لاش پیادہ کھڑے، الآن انکسرت ظہری، غازی تیرے لاہݨ دے نال حسین دی کمر ٹوٹ ڳئی۔ اللہ زندگی ݙیوے، ماتم کرݨ پئے ڳئے ہو، میں اس واسطے ہݨ لمبا نہیں تھیندا۔ ہک تہاکوں ایں رووݨ دا ایں ارمان سݨا کے رہی، تہاݙی زحمت تمام کراں۔ اے جتھاں تساں ٻیٹھے ہو، ایݙی کوئی عظیم جگہ ہے۔ تہاݙا چھیویں امام کول ہک مولا دے منݨ والا جعفر بن عفان ہے۔ آہدے جعفر، میں تیرے چھیویں امام سݨا ہے جو توں لوکاں کوں حسین دا غم سݨا کے رویندا ہیں۔ آہدے ہاں مولا، اے میکوں قلم اللہ نصیب فرمائی ہے، میں شاعر ہاں، او جو لکھدا ہاں، او لوکاں کوں سݨینداں تے لوک گریہ کریندن۔ امام فرمایا، جعفر، وت توں میں جعفر کوں تاں سݨا نا، اپݨے صادق امام کوں سݨا، حسین دی کوئی غربت، تاکہ میں سݨاں جو توں کیویں میݙے ݙاݙے دا ذکر سݨیندیں۔ اے اٹھا ہے، او جیڑھے شعر لکھی ودا ہا، ایں شعر پڑھے نا، آہدے میݙے شعراں دے پڑھݨ دی دیر ہئی، رڄ رنئے تیݙا میݙا چھیواں امام۔ امام دیاں آوازاں بلند ہوئن جوان۔ اللہ شاہد ہے تیݙے روندیاں ہوئیاں اکھیں کوں میں کوئی ٻیا پیغام ݙیوݨا چاہندا ہاں نہ، تیݙیاں اکھیں دا وضو پورا ہو ونڄے، ایں حسین دی ماں راضی ہو ونڄے۔ بھئی جوانا، اتنا رنا ہے نا، اتنا رنا ہے تیݙا امام، فقط امام نہیں رنا، آس پاس ٻیٹھے ہوئے صحابیاں دا گریہ بلند ہے۔ اے گریہ جو بلند ہے نا، روندیں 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 موسیٰ کاظم دا بابا ایویں ݙٹھا سی، جعفر، توں کیا سمجھیندا ہیں، میں تیݙا امام ٻیٹھا روناں؟ فرمایا، ہاں مولا، میں تاں ایویں ݙٹھا ہے۔ فرمایا نے، جس وقت دا تیں حسین دی غربت سݨاوݨا شروع کیتا نا، میں کلھا نہ ٻیٹھا روندا، میݙے نال ملائکہ ٻیٹھے روندے۔ ݙیکھیا کدی جیڑھا شعر پڑھے نا، کوئی ایݙی غربت ہے جو حسین دی، جو آسمان کوں چھوڑ ݙتا ہے ملائکہ، اے میݙے ارد گرد ملائکہ ٻیٹھن، اللہ گواہ ہے، کتاب دے لفظ ہن، المکرم دے، مقتل دے۔ ݙیکھ کے امام فرمائے، اتنا میں نہ ٻیٹھا روندا جتنا اچے ملائکہ ٻیٹھے روندے۔ سݨے، سݨے، ایندا اجر کتنا ہے؟ امام فرمائے، جیڑھے وقت دا اساں گریہ شروع کیتا ہے، تے تیں سݨائے، تیݙا سݨاوݨا اللہ کوں اتنا پسند آئے جو اللہ تیݙے گناہ معاف کر چھوڑے، تیݙے تے جنت واجب کر چھوڑیے۔ ہاں، اے ٻہوں وݙا مقام ہے۔ حسین دی غربت سݨاوݨا، صحیح پڑھݨا اور صحیح سݨنا، وت اوندے تے گریہ کرݨا۔ بس ٻہوں سوہݨا ہا رباب دا لال علی اصغر۔ کوشش کرائے مکان ہو ونڄے۔ اے باب الحوائج سارے جھولیاں پھیلیسو، اپݨیاں اپݨیاں دامن پھیلائے۔ کہیں دی دھی دی اولاد کوئی نہیں، اللہ اولاد ݙیسی۔ اللہ شاہد ہے، کوئی رزق وقت سکدا ہے، اللہ رزق وسیع کریسی۔ اے باب الحوائج کوں وسیلہ بݨائے۔ بس حسین اصغر کوں چائے، گھوڑے تے سوار ہوئے۔ حسین اوں جگہ تے آ کھڑا ہے جتھاں اکبر، قاسم، عباس دے قاتل ہسدے ودے ہن۔ ایں ڳالھ تیݙا 12واں آقا فرمیندا ہے، ٻہوں اوکھا وقت ہئی حسین تے، جݙاں اصغر کوں بلند کر کے رہی پتراں دے قاتلاں کوں کھڑا آہدا، ہک گھٹ پاݨی نہ ݙیو۔ سوچا کرنا کوئی سوکھی ڳالھ ہے۔ ٻہوں اوکھا وقت ہئی۔ بس حسین ٻچڑے کوں بلند کیتا، قوم اشقیا، تہاݙی جنگ ہے میں حسین نال، تساں میݙے صحابی مارن، تساں میݙے پتر کڑیل جوان مارن، بھتریجے مارن، کمینیو نبی دیاں دھیاں تسیاں، اے صغیر ݙاڈھا تسا ہے۔ بس ہک حرملہ کمینہ اٹھے، عمر ابن سعد دا جو حکم آ خدا لعنت کرݨے، ایں کمینے بزرگا گوݙی ونڄ لئی اے۔ اے سامݨے نہیں کھڑا، حسین آئے نا گھوڑے تے سوار، حسین مولا پیدل نہ آئے، اے اس واسطے ٹبے تے ونڄ چڑھا ہے۔ ایں حسین جو چئی کھڑیاں ٻچڑے کوں ایں ہتھاں تے، ایں گھوڑے دی زین اچ مولا موجود، بلند ہئی نا اصغر، اس واسطے ٹیلے تے ونڄ چڑھا ہے۔ گوݙی ونڄ لئی سی جو نشانہ سدھا صغیر دی گردن دا بݨاواں۔ اللہ اکبر، اوئے دنیا دا آنسو قبول۔ ایں کمینے نے برابری دی بنیاد تے ونڄ کے گوݙی لئی ہے۔ ایں کمینے نشانہ بݨائے۔ ارمان ایں ڳل دا ہے جو اے تیر عام کمان اچ نس پاتا۔ تیر او پاتس جیڑھا جانوراں کوں مریندا۔ اللہ اکبر۔ بس ایں تیر کوں چھک ݙتی ہے، تیر ڈھٹھا ہے، ول چھک ݙتس، ڈھٹھا ہے، ول چھک ݙتی سی، ڈھٹھا ہے۔ میݙے استاد محترم ہیں مولانا قبلہ اعجاز حیدری صاحب ہوݨی پڑھا۔ خدا شاہد ہے، میں مجلس اچ آواں تے گریہ ہویا۔ انہاں فرمایا، عمر ابن سعد توڑے، ایندے شانے تے ہتھ مارا سی۔ کمینہ، ایݙا وݙا تیر انداز ہے، سامݨے صغیر ہے، توں 36 سال دا جوان ہے، ہتھ کیوں کمبدا ای؟ آہدے کمینہ، میݙے نال ٻہہ، گوݙی لا، جیلے میں اصغر دی گردن دا نشانہ بݨیندا نا، میں ݙیہدا اصغر دی گردن تے رسول گردن چا رکھدا ہے۔ اے رسول دی آواز آندی، اللہ لعنت کرے، اپݨا تیر ݙیکھ۔ یرحمک اللہ، یرحمک اللہ، یرحمک اللہ۔ او اللہ تیری آوازاں تے رحم پیدا کرے۔ اللہ زیادہ ذکر دا زینت بݨاوݨ دی توفیق ݙیوی۔ بس جوان آ، ہݨ ایندا ہتھ نہیں کمبا۔ نشانہ بݨائے، تڑپائے۔ حسین، میں آکھے تڑپائے۔ پچھ صغیر کوں ݙیہدا ہے، کہیں ویلے آوݨ آلے تیر کوں ݙیہدا ہے۔ گریہ کرنا صغیر دا ذکر ہے، ضرور دامن پھیلاویں، کوئی دعا منگے۔ اوئے حسین ݙیہدا ہے، پڑھݨ آلا انڈیا دا عالم ہے، کہیں جو ونڄ کے پچھا ہے، سجاد، تیݙے بابے تے اوکھا وقت کیڑھا ہا؟ او ݙیکھ کے آہدے اکبر نال جو وݙا پیار ہئی، جیلے اکبر دی لاش تے ڳئے، اوئے رنئی تیݙا میݙا سجاد امام، آہدن اوکھا وقت ہا مگر اتنا اوکھا نہیں۔ آہدن جیلے غازی دی لاش تے ڳئے، آہدن ہاں اوکھا وقت ہئی مگر ایݙا مشکل نہیں۔ وت پچھ گھدا، تیݙے بابے توں سب توں وݙی مصیبت، غور کریں، فرمائے نے اے ݙسا کیڑھا وقت ہا؟ آہدے سب توں وݙا اوکھا وقت ہا جݙاں صغیر ٻچڑے کوں حسین چائی کھڑے ہن، قاتل نشست ٻیٹھا بݨیندا ہا، انوں تیر آئے، انوں حسین ݙیہدا ہے۔ او جوانا، کیویں اوکھا وقت نہ ہویا۔ میں آخری جملہ پیا پڑھدا، ماتم کر گھنے۔ شبیر واسطے اوکھا وقت ہا، اکبر کوں تیر لڳدے رہن، شبیر لڳدے نہیں ݙٹھے۔ برچھی لڳی ہے، شبیر لڳدی نہیں ݙٹھی۔ قاسم چھݨدا رہے، شبیر چھݨدا نہیں ݙٹھا۔ غازی دے بازو قلم ہوندے رہے، حسین ہوندے نہیں ݙٹھے۔ اے اس واسطے اوکھا وقت ہا، شبیر تیر پیندا ہی ݙیہدا ہے۔ سینے تے ہتھ مارنا۔ حسین صغیر ٻچڑے کوں چائی کھڑا ہے، قاتل تیر پیندا ہے، شبیر ݙیہدا ہے، او چھک ݙیندا ہے، بابا ݙیہدا ہے، او چھڑیندا ہی، بابا ݙیہدا ہی، تیر سفر کریندا ہے، زینب دا ویر۔ بس آخری جملہ جوانا، امام سجاد فرمیندن، جیلے تیر قریب آئے، بابے حسین نے منہ پھیرا ہے، اصغر دی آواز آئی ہے، بابا میݙو ݙیکھ، منہ کیوں پھریندا ہے؟ آہدے ٻچڑا تیݙا گلا نرم ہے۔ شاہ حسین، شاہ حسین، شاہ حسین، شاہ حسین۔